بو قوم ناسپاسیدن بیزه فراغت اولمادی، بیزه فراغت. ساخلادیم بونو، آخیر بیت ده دئیم، من اؤلوم هاوایا گئتمه‌سین، سینه‌وی وور، قولاق آس. بو قوم ناسپاسیدن بیزه فراغت اولمادی، قارداش. منیم دیلیمجه قیزلارا دئنن سو قسمت اولمادی. گلن خیامه قوللاریم، گؤزوم سلامت اولمادی. اقللی‌سن اؤزون یئتیر حضور آشنایا گل. بو قوم ناسپاسیدن بیزه فراغت اولمادی. منیم دیلیمجه قیزلارا دئنن سو قسمت اولمادی. گلن خیامه قوللاریم، گؤزوم سلامت اولمادی. اقللی‌سن اؤزون یئتیر حضور